ربك ما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى। ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. آمنت بالله صدق الله العظيم. سبحان الله. دوستو هي هيو حافظ طه حسين ميمڻ صاحب. عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. نبيء جي شان واريء محفل کي سجائڻ حڪم مومن جو، يا رسول الله نعرو لڳائڻ ڪم مومن جو. هلي آوي محفل ۾ هلي آوي محفل ۾ وسن ٿا رحمت سدا بادل، سڀني مان وارن کي سجائڻ ڪم مومن جو. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. او منهنجا ويٺا رب ڪري هڪ ئي آهي سان، او شل واڳ مديني ڏي وري، شل واڳ مديني ڏي وري. او منهنجا ويٺا رب ڪري هڪ ئي آهي سان، شل واڳ مديني ڏي وري، شل واڳ مديني ڏي وري. عرب جي پاڪ هوائن ۾ گنبذ خضرا جي ٿڌڙ نشان ۾، عرب جي پاڪ هوائن ۾ گنبذ خضرا جي ٿڌڙ نشان ۾، ڪني اکيڙيون دريشن ذري ذري، او شل واڳ مديني ڏي وري، او شل واڳ مديني ڏي وري. او منهنجا ويٺا رب ڪري هڪ ئي آهي سان، شل واڳ مديني ڏي وري، شل واڳ مديني ڏي وري. جتي پاڪ پيغمبر پيارو آهي، اتي رحمت جو وسڪارو آهي. پاڪ پيغمبر پيارو آهي، ات رحمت جو ته وسڪارو آهي. ڪو باغ وارو اتي وصال ڪري ڪري، شل باغ مديني ڏي وري، شل باغ مديني ڏي وري. او منهنجا مٺا رب ڪري هڪ ئي احسان، شل باغ مديني ڏي وري. جتي حسن حسينڙا جو نالو آهي، اتي هر شيء جو خاص خزانو آهي. جتي حسن حسينڙا جو نالو آهي، اتي هر شيء جو خاص خزانو آهي. محبوب تو جهوليون ڀري ڀري، شل باغ مديني ڏي وري، شل باغ مديني ڏي وري. او منهنجا مٺا رب ڪري هڪ ئي احسان، شل باغ مديني ڏي وري. جنهن ڪاڻ رب دنيا ٺاهي آهي، ان جي هر جاءِ بادشاهي آهي. جنهن ڪاڻ دنيا رب هيءَ ٺاهي آهي، ان جي هر جاءِ بادشاهي آهي. او جنهن جي ڪري ٻڏل ٻيڙي ٿي تري تري، شل باغ مديني ڏي وري، شل باغ مديني ڏي وري. مولا سڳو ئي پورو سوال ڪندو آ، ڪري بخش فقير کي به ياد ڪندو آ. مولا سڳو ئي پورو سوال ڪندو آ، ڪري بخش فقير کي به ياد ڪندو آ. منهنجي نٿي هاڻي هتڙي سري سري، او شل باغ مديني ڏي وري، شل باغ مديني ڏي وري. منهنجا مٺا رب ڪري هڪ ئي احسان، شل باغ مديني ڏي وري. سبحان الله. هي هيو فدا حسين ڪونڌر صاحب. کڻي نير کماڻ مان جان ڪيائون ناز نظر، سورج شاخون جهڪيون ڪوماڙو ڪمر، تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر، جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين. مان هاڻي دعوت ٿو ڏيان، اسان جا مهمان پري کان آيا آهن، دوست سگهڙ آهن، حضور بخش ناريجو ۽ ان جا ساٿي اچي پنهنجي اسان کي پنهنجي محبوب جي تعريف ٻڌائن، جيڪو ڪجهه ٻڌائن. محفل ۾ محبوب سردار ڪريم جي ميلاد پاڪ ۾ جيڪي به فقير پانڌيئڙو ۽ ڊوٽيء وارا اوڙي پري کان ڪهي آيل سڀ سڄڻ مٺا ماروئڙؤ توهان جي خدمت ۾ اسلام عليڪم. سرڪار شهنشاهه لطيف فرمايو آ ته تلي ڀڳي ڪينگري ٺلها ڦيرا. نه آڻي نه نيئي، نه آڻي نه نيئي مڙئي سلهاڙي وتي ساٿ سين. مڙئي سنگ سان سلهاڙيل. مهرباني سائين. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر، هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. ابري کي ابابيل هٿان توئي ڳارايو. نمرود کي منڊڙي مشر کان توئي مارايو. فرعون جهڙا تو ڪيا فنا خالق اڪبر. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر. هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. ايوب نبيء کي تو ڪيڙن کان کارايو، زڪريا جو بدن ڪرٽ سان تو ئي چيرايو، آدم کان حوا ڪئي تو جدا خالق اڪبر. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر. هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. جمشيد ڪٿي دارا ڪٿي شاهه سڪندر، بابر جهانگير ڪٿي ٽيپو ۽ اڪبر، پر ظاهر نه رهيا تن جا هڏا خالق اڪبر. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر، هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. ڪي اڃ مرن ڪن کي تون شربت پيارين، نوجوان ڪٿي ماري ڪٿي جڙا جيارين، ڪي شاهه ڪري پينون گدا خالق اڪبر. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر، هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. هي شمس قمر تارا ڪتيون تنهنجي امر ۾، بر بحر شهر ٽڪر ڀتر سڀ تنهنجي ذڪر ۾، پکين کي به سدا لات تنهنجي خالق اڪبر. مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر، هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. بس شاهه محمد جي مڙئي معاف خطا ڪر، دل ڪاري گناهن ۾ ڪٽيل سائين صفا ڪر. درڪار اٿم تنهنجي رضا خالق اڪبر، مان ڪهڙي ڪيان تنهنجي ثنا خالق اڪبر، هڪ توکي بقا ٻي آ فنا خالق اڪبر. سرڪار. اسان کي جيڪو ٽائيم مليل آهي الاهي ڪافي ٽائيم مليل آهي پر اسان اميد رکون ٿا ته اهو اڌ ڪلاڪ اسان جي لاء الاهي وڏو ٽائيم مليل آهي. ڄڻا ٽي آهيون ۽ 10 منٽ اسان جي لاء هڪ هڪ جي لاء گنج آهن. پنهنجا ٻه ٻه منٽ کڻي ڪٽ وتيء ۾ ٿيندا ويندا. پهريائين گذارش ڪندم پاڻ آئون. هن تر جوئي جي ميزبان سگهڙ فقير محمد هاشم چنو کي ته اسان کي الله جي ڏني مان هن سردار مهوء جي ميلاد ۾ نذرانه عقيدت جهڙو حال آ پيش ڪندو خيالن جو اظهار پر ان سان گڏ مهرباني ڪيو نعرو ٻڌايو بلند ڇو ته ويٺا آهون محفل ۾ محبوب جي ميلاد ۾ ويٺا آهون ته مزو ناهي جو دل هڪ آ دليلن هزارن جي وچ ۾ پيل آ ويچاري پسارن جي وچ ۾ ويٺا هت هجون. ويٺا هت هجون ۽ خيال وري وشي ڏي هجي ته الائي گاهه وڌو الائي ڪو. ائين ناهي، جيڪا سوا گهڙي ميلاد ۾ آيا آهيون ته چست ٿي ويهون ته جيئن آئيندي سال ياد پوي ته هي هي چهرا مليا هئاسين. سو نعرو بلند آواز سان ٻڌائيندو محمد هاشم چنو ايندو. نعري تڪبير! نعري تڪبير! هٿ مٿي کڻي ڀلا ٽيڪس ڪانهي. نعري تڪبير! نعري رسالت! نعري رسالت! نعري تحقيق! نعري تحقيق! نعري پير! نعري پير! نعري حيدري! محمد هاشم چنو. سکيون ستيون سيج تي ماڻيائون ننڊ مٺي. سکيون ستيون سيج تي ماڻيائون ننڊ مٺي. محبت واري مٺل چوي نه پڙهيائون چاهه چٺي. ڏکين ڏوري ڏٺي وڃي ڪچهري ڪريم جي. السلام عليڪم جيڪي پنهنجو حال. عرض آ ته سونهين ثنا سائين جي جيڪو آهي عالم جو ته امير. ڪنن ڪوجهن ڪمزورن جو واهر آهي وير. مالڪ مڪو مدنيء کي ڪري اڙين لئه اڪسير. ٿيون چڱايون چڱا گهڻيون جو پار سنڌ جو پير، ٿيو ساهه سڌير، حبيب آهي هاشم چئي. پر ڀلي آهين ڀلا پرين تون سائين آ سالار مٺا. شان تنهنجو مان ڇا چوان تون آهين اڙين آڌار مٺا. تنهنجا قرب ڳوجهن تي آهن هوت هزار مٺا. هر هر ڪيان هاشم چوي ٿو دلبر جا ديدار مٺا. او پارت ٿي پڳدار مٺا سر ڪجان چڱايون چڱو چئي. سونهين ثنا سائين جي. ثنا سونهين سائين جي هي صاحب رب ستار ميان. احمد آيا بخت سوايا هن لاٿا غم غفار ميان. پرور پياري سهڻا ستاري محب مڪا منٺار ميان. لب لالي عرب جوالي ڪيس ڪمالي سيد دا سينگار ميان. لب لالي عرب جا والي ڪيس ڪمالي سيد دا سينگار ميان گهوٽ محمد گهر امڙي جي پوتا جڏهن پرگار ميان ته مڙئي مايان ڏيکڻ آيان داور دا دلدار ميان هورا ڪسورا هر هر آک مڇ سچ سنا سو بار ميان هڻ ۾ ڳاوان شڪر مناوان جو قرب ڪتا ڪرتار ميان. هن ۾ ڄاڻان شڪر مناوان جو قرب ڪتا ڪرتار ميان جن ملائڪ جانب تي پڙهن هورا حمد هزار ميان سڀ لڳيان the Syed ميڏي تي داور وٺي دستار ميان ڪهڙي وصف ڪران هن ڪامل the هيا عجيب رنگ اظهار ميان هڪ نئن نماڻي نرمل the ٻي ڀروان باغ بهار ميان سهڻي صورت سرور صاحب موتيا دند ملهار ميان عبرت هوئي عالم the وچ واهه جوڙس جوڙ جبار ميان عبرت هوئي عالم the وچ واهه جوڙس جوڙ جبار ميان ٿيا حڪم ربي جبرائيل کون هن آڻ يتيما يار ميان پر ادب ڪرين ميڏي انور دا پڙهي صلو عليه ستبار ميان. ملڪ زمين تي فلڪ تون آيا، دلبر the دربار ميان، قدم ڪريما چم چم چمدي، موڙي ملڪ مهار ميان، سيد صابر اڙيا آڌر، ڪيا عرش پرين انوار ميان. سيد صابر سيد صابر اڙيا آڌر، ڪيا عرش پرين انوار ميان، ٿيسي هاني ويل حشر the, ڪل پريان دا چاسي بار ميان، ڪريسي لطف لقمان آکي، ٿيسي شافي شفردار ميان. پر نيڻن تي شعر ته نظر تنهنجي غضب اکيون عجب تنهنجا نظارا آهن. اي منهنجا محبوب جنهن تي به تنهنجي نظر پئي تون هلي آئي. نظر تنهنجي غضب اکيون عجب تنهنجا نظارا آهن. ڏسي توڏي تڪي جيڪو ته لٿا ان جا مونجهارا آهن. ڪرين ٿو مرڪ سهڻا سا، مٺا ماڻهو مري پوندا، ڏسي توڏي پرين جيڪو، پٿر دل بي ڀري پوندا، چوي هر ڪو پيو جاني، ڇٽل ڦٽ ڀي جھري پوندا، آهين پارس، سڄڻ سائين، ويل واپس وري پوندا، سوين سينگار ڪن ڪيئي، مٺا تنهنجا اشارا آهن، نظر تنهنجي، غضب اکيون، عجب تنهنجا نظارا آهن، ڏسي توڏي، تڪي جيڪو، لٿا ان جا مونجهارا آهن. لڳل لالي لبن کي ٿي، مٺا ماڻهو ٿيا حيران، ڀلا ڀورل ڀرئون تنهنجا، ڏسي هر ڪو ٿيو مستان. ڀلا ڀورل ڀرئون تنهنجا، ڏسي هر ڪو ٿيو مستان. چرن جي چپ پيا هتڙي، ته جهڪن پيا ڪيئي حيوان، سڄڻ تنهنجي صدا ڪندا. سڄڻ تنهنجي صدا ڪندا، هتي هر ڪو آهي مهمان، چوي ٿو چنڊ، ڏسو سوئي، سندس سونهن ستارا آهن، نظر تنهنجي، غضب اکيون، عجب تنهنجا نظارا آهن، ڏسي توڏي تڪي جيڪو، ته لٿا ان جا مونجهارا آهن. هلڻ تنهنجو چوان شاما، سلامي ڪن سڀ توئي، اچي ڪنڌ ۾ ڪرن ڪيئي، ڏٺا جلوا جن جوئي، حسن تنهنجو آهي افضل، حسن تنهنجو ڏسي ڪوئي، ٿيا چريا وطن کي سڀ، پتو تن کي پوي پوئي، خدا توکي نوازيو آ، ڏٺا نوري منارا هن، نظر تنهنجي، غضب اکيون، عجب تنهنجا نظارا هن، ڏسي توڏي تڪي جيڪو، ته لٿا ان جا مونجهارا هن. لڪل چهرو آهي جوئي. لڪل چهرو آهي جوئي، اهو ڪعبي مثل آهي، ڪري ٿو چنڊ سلامي سو، سڄڻ سوئي مٺل آهي، ڳڻي شا شا ڳڻيان مان سو، پرين منهنجو پنهل آهي، ڀلا سي ڀاڳ ٿيا اهڙا، مليو سهڻل اصل آهي، شفا قيامت ڪندا سيئي، اهي ڪامل ڪنارا آهن، نظر تنهنجي غضب اکيون. عجب تنهنجا نظارا هن، ڏسي توڏي تڪي جيڪو، لٿا ان جا مونجهارا هن. هتي سائل سنگايل آ، سنا تنهنجي ڪري سائين، ٻڌي ٻانهون، ڪري دانهون، ٻڌي سڏڙا، وري تون سائين. سڄڻ تنهنجي سهاري تي، ٻڏل ٻيڙو ڪري سائين، نٿو حاجن ڪري ڳڻتي، نٿو حاجن ڪري ڳڻتي، نه ٿيندي تون پري سائين، ڀلو سڀ جو ڪرڻ وارا، ڀلا ڀر جھل ڀلا راهن، نظر تنهنجي، غضب اکيون، عجب تنهنجا نظاراهن، ڏسي توڏي تڪي جيڪو، لٿا ان جا مونجهارا. پر خدا جي پاڪ دلبر جو نه مٽ ٿيو آ نڪي ٿيندو. خدا جي پاڪ دلبر جو نه مٽ ٿيو آ نڪي ٿيندو. محمد مصطفيٰ جهڙو نبي آيو نڪي ايندو. مڪر مولا پرين پنهنجو ڀلاري هن مهيني ۾. مصيبئي نور جي برسات مڪي مصر مديني ۾. نبيء جي نام جي نسبت رکو صلوات سيني ۾. اسان تي بار بسم الله 60 وا جنهن نڪي سهندو محمد مصطفيٰ جهڙو نبي آيو نڪي ايندو سومر ٻارهين ربيع الاول پيون حوران پچارن ۾ اچي گهر آمنه جي سڀ ٿيون حاضر حرارن ۾ پائن پيون هار سانئڻ کي ڪٺي بيٺيون قطارن ۾ ايڏو رتبو ته مالڪ کان. ايڏو رتبو ته مالڪ کان کنيو آ ڪنهن نڪي کڻندو محمد مصطفيٰ جهڙو نبي آيو نڪي ايندو. سائين نظر جاڏي نبي ڦيري ته مئل دليون ٿين جيريون. نظر جاڏي نبي ڦيري ته مئل دليون ٿين جيريون. ڏسي ايندو عجيبن کي ڪري گڌ ۾ پون ڳيريون. بنا مند جي ڀلاري ڪاڻ جهلن ڪيئن ٻير پيون ٻيريون. بنا مند جي ڀلاري ڪاڻ، جهلن ڪيئن ٻير پيون ٻيريون، الاهي شان احمد جان، مليو ڪنهن کي نڪي ملندو، محمد مصطفيٰ جهڙو، نبي آيو نڪي ايندو، اٿي آڱر جڏهن اڀ تي، ته فلڪ تي چنڊ ٿيو فاقون، ڏندڻ مان ڏار ٿيا پيدا، هلي ملڪن ويون هاڪون. ڏتڻ مان ڏار ٿيا پيدا، هلي ملڪن ويون هاڪون، ڄامن جو ڄام محمد آ، نبي منهنجو ننڍي لاڪون، پٿر آيو تار پاڻيء مان، تريو جو ئي نڪي ترندو، محمد مصطفيٰ جهڙو، نبي آيو نڪي ايندو، پر موٽي هلڻي محمد ڏي، ننڍڙا ٻچا به آڻي پئي. موٽي هلڻي محمد ڏي، ننڍڙا ٻچا به آڻي پئي، سر وجا ڳوهه سالن جي، نبي سهڻو سڃاڻي پئي، پڙهي ڪلمو پيغمبر تي، ڄامن جو ڄام ڄاڻي پئي، هيڻن تي هٿ حبيبن جا، ڏنو آ ڪنهن نڪي ڏيندو، ادا محمد مصطفيٰ جهڙو، نبي آيو نڪي ايندو، آيو محبوب مولا جو، امانت ٿي سلامت ٿي، ملوڪ معراج ويو مدني، ته ضعيفن جي ضمانت ٿي. آيو محبوب مولا جو، امانت ٿي سلامت ٿي، ملوڪ معراج ويو مدني، ته ضعيفن جي ضمانت ٿي، نبي نروار ٿي بيٺا، اتي احمد جي امامت ٿي، عباسي عرش مولا تي، ويو ٻيو ڪو نڪي ويندو، محمد مصطفيٰ جهڙو، نبي آيو نڪي ايندو. آخري شعر. ته نه جبل هو نه ڪڪر هو. نه جبل هو نه ڪڪر هو، نه آسمان هو، نه دريا هو نه سمنڊ هو، نه انسان هو، نه شجر هو نه ٻوٽو هو، نه غلمان هو، نه هي هو، نه هو هو، نه بهتان هو، نه صبح هو، نه سانجهي هئي، نه ڪا رات هئي، بس سهڻي نبيء جي ذات هئي. ڪنهن جي سهاري هي دنيا آس بڻي، ائين ٿيڻو هو سو ٿيو ڳالهه واحد کي وڻي. ڪنهن جي سهاري هي دنيا بڻي، ائين ٿيڻو هو سو ٿيو ڳالهه واحد کي وڻي. پوء ته مٽي آدم جي پٽي آيا ملائڪ کڻي، مالڪ جوڙيو جڳ دلبر لاء ته ڌڻي. ناگ بڻ اهڙي ڪا ڪائنات هئي، بس سهڻي نبيء جي ذات هئي. ٿي آمد عربيء جي ته گلو گلزار ٿي، قدم رکيو قرب واري ته هير ٻي هٻڪار ٿي، وڻن ٽڻن ۾ وهه واه، صلي الله صدبار ٿي. وڻن ٽڻن ۾ وهه واه، صلي الله صدبار ٿي، ڪل نبين جو پڳدار آيو، ادا سهڻو سردار ٿي، پوء ته ڪلمي جي وائي وات هئي، بس سهڻي نبيء جي ذات هئي. مالڪ گهرايو محبوب کي عرش افلاڪ تي. مالڪ گهرايو محبوب کي عرش و افلاڪ تي، جبرائيل هليو پيادل ته پيارو نبي براق تي. مالڪ گهرايو محبوب کي عرش و افلاڪ تي، جبرائيل هليو پيادل پر پيارو نبي براق تي. سدرة المنتهيٰ سواري مڪي اتي ويو نولاڪ تي، ٿيو دوبدو ديدار. نبي جي ذات هئي. حڪم ڪر حبيب يا اتي گفتار ٿي، مون به چيو ته بخش منهنجا بندا بدڪار ٿي. حڪم ڪر حبيب اها اتي گفتار ٿي، مون به چيو ته بخش منهنجا هي بندا بدڪار ٿي. 50 مان پنج وقت پوء نماز نروار ٿي، اسان اٻوجهن جا ڪيا ڀور لهي پار ٿي. اتي به امت لئي لالڻ وئي لات هئي، بس سهڻي نبي جي ذات هئي. حاضر پڪار هردم، سڏ ۾ ڏيندو سڏ، هوندو محشر ۾ محبوب، گنهگارن سان گڏ، سڪ ته سيني ۾ سولنگي، ته الفت واري اڏ، در نه محبوب جو، تون ڪڏهن به ڇڏ، شوق ۾ پرينء جي، پاڻ ڪئي سائينء صفات هئي، بس سهڻي نبي جي ذات هئي، سهڻي نبي جي ذات هئي. اڱڻ آء اسان جي، ڀورل پير ڀري، ڪامل قرب ڪري، ڪري ديدار تو دلبر جو، ٺاهوڪي دل ٺري، ڀاڳ وري، وري واء وصال جو، نه ٿي سائٽ سري، ٿي نه پري، پري توکان جان پئي، ڳڻتين منجهه ڳري، ٻاڻ ٻري، ٻري باهه بيهه جي، پئي ٿو هيانء ڏري، ذري ذري، ذري ذري، پون پور، عشق اري، تار تري، تري ويو توهه سان، مت عاشق مري، ٽائيم ٽري، ٽري عذاب حاجن جو، ڏس تون ڌيان ڌري، پئي ٿي اک ڦري. السلام عليڪم. هي هيو اسان جو ميزبان سگهڙ فقير محمد هاشم چنو، جنهن محبوب سردار جي هن ميلاد پاڪ ۾ نذراني عقيدت جي لاء ڊيوٽيء ۾ شامل ٿيڻ جي لاء شرف حاصل ڪرڻ جي لاء جهڙو حال هيو خدمت پئي پيش ڪئي. اڃا به اسان دعاگو آهيون ته شل عشق ۾ اضافو ٿيندو. محمد ڪي چاهت دماغون ڪي شاهي. محمد ڪي چاهت دماغون ڪي شاهي. محمد ڪي نفرت دلون ڪي تباهي. محمد ڪي بخشش خدا ڪا خزانه. محمد ڪي رنجش عذاب الٰهي. چاهت هي محمد ڪي تو دوزخ ڪيسي. ڦر سر حشر يه رحمت ڪا لباده ڪيا هي. اي فرشتو ميري اعمال مت ديکو پهلي پوڇو ڪي محمد ڪا اراده ڪيا هي. بنائي ڪيا خدا ني ميٺي صورت محمد ڪي. هوا عاشق وو جس ني ديک لي صورت محمد ڪي. ڪمال حسن يوسف پي فقط عاشق زليخا ٿي. خدا خود جس پي عاشق ٿي وو صورت هي محمد ڪي. مسلمانون ڪو جب جنت ڪي دروازي پي روڪين گي حڪم هوگا ڪي جاني دو يه امت هي محمد ڪي. ساري جڳ تي آ سرداري محمد جي. عرش فرش تي آ اظهاري محمد جي. بستي براق تي آ سواري محمد جي. تو اسان تي آ قربداري محمد جي. ڀلا ڀاڳ اسان جا محمد ملي ويو. گنهگار ڏي اٻوجهن جو بخت کلي ويو. نبي نور والا نگهبان ملي ويو. محمد جي صدقي آ سهڻو قرآن ملي ويو. وٺڻ نالو محمد جو آ رياضت اسان جي. پڙهڻ درود صلوات عبادت اسان جي. وٺي ڏيندو معافي ڪندو شافي شفاعت اسان جي. ڪنتم خير امت آ وضاحت اسان جي. غريبن يتيمن جو آڌار محمد. سوا لک انبياء جو سردار محمد. مٺو مير مرسل. مهربان ملي ويو. محمد جي صدقي آ سهڻو قرآن ملي ويو. ويو معراج تي مرسل ٿي ويو سير سبحاني. عرش اعليٰ تي پيو گهمي گهوٽ جاني. مهمان محمد جي ڪئي مالڪ ميزباني. پري ٿيا پردا ٿي حق حقاني. حورون ملڪ گل نعت پڙهن پيا. سڀئي محمد تي صلوات پڙهن پيا. بخشئين امت. جنت ايوان ملي ويو محمد جي. پيا سهڻو قرآن ملي ويو. ملي اسان کي درجات محمد جي صدقي. ٿياسون اشرف المخلوقات محمد جي صدقي. مليو ذڪر ڪلمو صلوات محمد جي صدقي. هيء ڏاتار دنيا ڏاتڻ محمد جي صدقي. اوکيء ۾ اچي دوست چئي صدا ڪرڻي پوندي. محمد جي در تي گدا ڪرڻي پوندي. جي پڙهيوسين ڪلمو. ته ايمان ملي ويو محمد جي صدقي آ سهڻو قرآن ملي ويو. نعرو لڳائيندو ڪجهه جاڳائيندو ته محفل جاڳي ويندي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. اسان مولودائي هجون يا سگهڙ هجون. اسان ميڪ تي بيهي پاڻ نعرا عوام کان لڳرائيندا آهيون وري پاڻ ايڏا ڪنجوس آهيون جو هٿ تڪڙ ۾ نه کڻندا آهيون نعرو آهستي کڻندا آهيون جو ڄڻ پانا واتم پيل. سائين نعرو بلند آواز سان ڪشادو ٻڌائي نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري پير نعري حيدري. اوهان جي اڳيان اسان جو مهمان سگهڙ سائين فقير مهر علي پتافي وڏا بوزدار کان جن اسان جي مٿان الائي سارو وڏو ڪيچ ڪرم ڪيو آهي سندس وڏا احسان آهن جنهن اڄ اسان جي هن پروگرام اچي ۾ اچي ڪري ۽ هاشم ۽ منهنجي ته عزت بخشي اٿائين باقي پاڻ کي ته مديني وارو سائين گڏجي ڊيوٽي ۾ شامل ڪندس. فقير مهر علي پتافي. نعري حيدري. السلام عليڪم يا علي مدد حق مهجور. ڪنول پاڙون پاتار ۾ ڀنور ڀري آڪاس، ٻنهي سندي ڳالهڙي رازق آندي راس، تنهن عشق کي شاباس جنهن محبتي ميڙيا. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. سامي رهن پيا سڃ ۾، سامين وڻي پئي سڃ. هو رڻ ۾ پسي رهبر ٿيا، راضي رهي اها رڃ. مون تون قبلل، انت مون تون مري ٿيڙا مڃ. الله بخش فقير اڃ ويٺي پيتائون پرين مرين. اهڙو آهي الله جنهن اڱڻ آندا سپرين. اکين به عيدان ڪيون اجرو ٿيو ارواح، سنهي سوئي سبيو سڄڻن منهنجو ساهه، جنهن دڳ دلبر آئيا سو ماڳ منور ماهه، روهيل سارو راهه سرمو پائي ٿئي سوجهرو. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. ان جي عبداللطيف چوي مٽيء لڌو مان، ڪوڙين ڪن سلام اچيو آسڻ ان جي. ننڊ ته ناز پرين جو جاڳڻ ڪل جنجال، صحيح ڪر سچو ڏنو چوي هاديء وارو حال، جي خاصو رکي خيال ته سمهڻ مان ئي سڌ پوئي. ها سائين. سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ، رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالهي آ. سوين دايون هلي آيون دنيا وارن سندي در تي رهي هڪڙي حليما آ جنهن جي قسمت نرالي آ. سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ، رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالهي آ. دائيء جو دوش، رهيو منجهه پوش، نه هو تنهنجي نصيبن ۾، اها سرخي ساجن کي ملي ڏاتر ڏون ڏالي آ، سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ، رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالهي آ. پسي صورت سبحان الله وسا ورني ڇڏيا ويس مٽي رنگ روپ ويو تنهنجو پسي لبن جي لالي آ سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالي آ. سائين بارا کنيا سارا غريبن جي گناهن جا اهو احسان آدم تي اصل کان ئي ٿيو عالي آ سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالي آ. عاشق اويس قرني ٿيو ياري پر پٺ قبولي جنهن ٻڌي ڏند مبارڪ جو ٻٽئي ڪئي جنهن خالي آ سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالهي آ. ٻيو ثاني محمد جو نڪي ڄايو نڪي ڄمندو. ٻيو ثاني محمد جو نڪي ڄايو نڪي ڄمندو، بڻائي جو بشر تنهن کي اهو ڪهڙو هلالي آ، سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ، رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالي آ. ثنا سينگار ساجن جا پتافي پريت مان پڙهه تون، ڪندو مهر علي هردم صوفي جنهن جو سوالي آ، سراسر سونهن ساجن جي سڀن کان وڌ سلالي آ، رکيو چنڊ چاهه وا جنهن تي ٿيو مهتاب مالي آ. سردار حسن جو تون آ مٺا، ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جيئن چنڊ رهي ستارن ۾. ڪي عاشق اٽڪي ڦٽڪي پيا، ڪي سوليء تي سر لٽڪي پيا، ڪي ڪاڪن ۾ سر ڪٽجي پيا، ڪي مڙيا ڪين ترارن ۾، سردار حسن جو تون آ مٺا، ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جيئن چنڊ رهي ستارن ۾. تنهنجا لبڙا وڌ گلابن کان، تنهنجون اکڙيون وڌ عقابن کان، تنهنجا نينهن نشا وڌ شرابن کان، ڪي کيپيا وتن ته خمارن ۾، سردار حسن جو تون آ مٺا ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جي چنڊ رهي ستارن ۾. تنهنجي حسن ڪيا حيران لکين، تنهنجي محبت ڪيا مستان لکين، تنهنجي ديدن ڪيا ديوانا لکين، رهيو هوش نه ڪو ويچارن ۾، سردار حسن جو تون آ مٺا، ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جيئن چنڊ رهي ستارن ۾. تنهنجي خشبو وڻ ٽڻ ٻوٽن ۾، تيز هوا جي جهوٽن ۾، انب انار فروٽن ۾، گلڙن ۽ گلزارن ۾، سردار حسن جو تون آ مٺا ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جيئن چنڊ رهي ستارن ۾. ڪي پٿر به آيا توري تري، ٿيا بت ڀسم لٿي ڀل ڀري، آڙاهه ادب ۾ ويا ڪي ٺري، ٿيا ٿر بر باغ بهارن ۾، سردار حسن جو تون آ مٺا، ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جيئن چنڊ رهي ستارن ۾. توکي مهر عليء جي آهي صدا، تون ڪڏهن نه ٿيندين يار جدا، هن راز کي ڄاڻي پاڻ خدا، آيو هردم تنهنجي سهارن ۾، سردار حسن جو تون آ مٺا، ڀلي بيهي ڪو به قطارن ۾، تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان جي چنڊ رهي ستارن ۾. ٻيو سائين هاڻي اسان کي اهڙي محبوبن جي جي قدم چمڻ کان چاٺ چمڻ کان جهلين، اهي ملان ڪهڙي ڪم جا؟ جيڪي چون ته ويچارڙو مري ويو هاڻي ان کي ڇو ٿا سڏيو؟ ته انهيء تي اسان چيو آهي ته ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس حيدر جي در جو گداگر ٿي رهندس. نوڙت ۽ نياز مان محبت ملي آ ملان ڪيئن جهڪين توکي ڪنڌ ۾ ڪلي آ. نشابر مان آهيان نشابر ٿي رهندس حيدر جي در جو گداگر ٿي رهندس. ڪرين ٿو ڌماڪا. هاڻي ماڻهو جيترا مارو اوترو ثواب سائين هنن جو اهو مذهب آ. ڪرين ٿو ڌماڪا جوٺو ٿي جهاد ماري تون ماڻهو سمجهين ٿو ثواب. انهي تنهنجي مذهب کان ته آئون ڪافر ٿي رهندس ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس حيدر جي در جو گداگر ٿي رهندس. ڳولين ٿو خدا کي ته انسان ۾ ڏس. هيڏي نه هوڏي تون پنهنجي جان ۾ ڏس، پر تون عقل جو انڌو آئون اڪابر ٿي رهندس، ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس، حيدر جي در جو گداگر ٿي رهندس. ڏي جي خدا ٿو ته ونڊي ڪير ٿو، ڏي جي خدا ٿو ونڊي ڪير ٿو، هي عيب اسان جا ڇنڊي ڪير ٿو. منهنجو شوق تن سان شاعر ٿي رهندس، ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس، مگر حيدر جي در جو گداگر ٿي رهندس. آيو عشق آهي لڳي تار تن ۾، اهڙي پرين جي پيرن کان جي ملي جا جتن ۾، پوء به گل دستي وانگر ٺاهوڪو پيو ٺهندس، ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس، مگر حيدر جي در جو گداگر ٿي رهندس. مهر عليء جي نبيء جو غلام، منهنجو هر هڪ وليء کي آ سجود ۽ سلام، مليو فيض تن کان قيماگر ٿي رهندس، ثناگر مان آهيان ثناگر ٿي رهندس، مگر حيدر جي در جو گداگر ٿي رهندس. حقيقت اها آهي. ته هڪ سگهڙ کي ڇڏينداسين ته چارئي پهر ان جي لاء ڪو مسئلو ڪونهي پر ڊيوٽيء جي لاء هر هڪ جو خيال اسان کي رکڻو آهي پاڻ ۾ ۽ جي اڌ ڪلاڪ مليو آهي هاشم فقير چني کي ته اسان جي 15 منٽن ۾ مڪائينداسين ته وري آئيندي ڪاربند جا ڀلا هونداسين. ڳالهه مولا علي جي ڪري اهو فقير هاڻي سائين. سردار ڪريم جن جڏهن معراج واري رات ٿي ته پاڻ فرشتن کي امر ڪيو، حڪم ڏنائون، حورن کي، غلمانن کي ته سڀ ويهي منهنجي محبوب تي صلوات پڙهو جو پاڻ به ان محبوب تي سهرا ٿو پيو ڳايان جو اڄ مون ڏي محبوب ٿو اچي. هاڻي اهڙا رنگ هلندا رهيا، حساب ته حج. فرشتا به ان ٻن فرشتن پاڻ ۾ خيال ڪيو ته ان گهراڻي ۾ ڏٺو ڇا اٿئي جو روز اسان کان به ٿو صلوات ان گهراڻي ڏي پڙهائي ۽ پاڻ به ٿو ويٺو پڙهي، آهي منظر ڇا؟ پاڻ ئي پسي پاڻ کي پاڻ ئي محبوب، پاڻ ئي خلقي خوب پاڻ ئي طالب تنهنجو، خلقيو به پاڻ ٿي طالب به پاڻ آ. ويچار آيو. ربي الهام ٿيو ته هڪ باز ٿي وڃي ۽ ٻيو ڪبوتر ٿي وڃي ڳيرو. وڃون هڪڙو دانهين وڃي ٿئي اڳيون ڪبوتر دانهين ٿئي ته سائين هي باز منهنجي ڪڍ پيو آ هاڻي باز پورو ڪندو مون کي مون کي زندگي بچائي سردان ڏي. ۽ مٿئون باز دانهين ٿئي ته سائين منهنجو ته اڄ سڄي ڏينهن ۾ روزگار اهو آ. توهان ته عدالت جا امين آهيو، ڇا سڄي ڏينهن ۾ الله روزي اها ڏني آ، اها به توهان کسيو ٿا؟ اهو هڪڙو امتحان کڄي آيو. هيا فرشتا، آيا باز ۽ ڪبوتر بڻجي. ڪبوتر دانهن ڪئي، باز پنهنجي حساب سان ڳالهه ڪئي، مولا علي عليه السلام باغيچي ۾ ويٺو آ، قمبر غلام ساڻ اٿس. شاعر جو خيال آ ته هڪ دن حيدر صفدر ٽريا جهنگل بيا باند وچ تا باز کتا پرواز ڪبوتر مارڻ the سياند وچ ته جلد ڪبوتر اولا ڏٺا مولا the دامان وچ. تا باز نياز عرض کیتا خذمت شاہ مردان دے وچ۔ تڪيون طعام ساڏا بند ڪريندئي سائين اهو جڙدڙ تيڏي شان دي وچ. علي آکيا قمبر کون دي نه ڪر فرمان دي وچ. چا چھري ڪڍ گوشت ميڏا ڪر خذمت اهي مهمان دي وچ. ته ول جلد ڪبوتر ڳوليا اٿئي عرب the خاص زبان دي وچ. ته اسان هون فرشتي رب the آقا رهندي هون آسمان دي وچ. ساکو ذات خدا دی ڀيڄيا تيڏي امتحان دي وچ. بيشڪ تون سچا مرد مجاهد ۽ مولا ساري جڳ جهان دي وچ. ساري جڳ جهان دي وچ. آخر ۾ هڪڙو بيت عرض ڪيون وڃان. ته 1,24,000 دي وچ دلدار ميڏا جڏ آکڻ سي. ته رخ تي تاج شفاعت دا ياسين دا سهرا پاکڻ سي. اوه ويلي تون ڏيک ميڏي شان ساجن دا اي شمس قمر شرماکڻ سي. خود الله صلواتا پڙھ سي رخ تو گهن تون لها کڻ سي. مازا گل بصر دا ڪجلا پاڪي هر هڪ دا حسن ڇپا کڻ سين. آدم تو لاء عيسيٰ تائين ڪل انبياء سيس لوا کڻ سين. اوين محبوب پياري دا من آپ رضا کڻ سين. بدڪار امت the خاطر بختا رحمت دا مين برسا کڻ سين. رحمت دا مين برسا کڻ سين. وڏيون مهرباني اوهين ٿا لک لئو آئون ٿي تر ڌريان جهڙو حال حبيب تهڙو ڪيس ڪريان. بسم الله. وحدت سان ڪثرت ٿي، ڪثرت وحدت ڪل، حق حقيقي هيڪڙو، ٻولي the نه ڀل، هو هولاچو هل بلا سڄو سڄين. هاڻي مان دعوت ٿو ڏيان محمد شعيب احمد طاهري صاحب جن کي ته نعت پيش ڪن. شعيب احمد طاهري صاحب. الله الله. سبحان الله سبحان الله. درود پاک صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سبحان الله. يا رسول الله وسلم عليك يا حبيب الله. محبوب دم الهي محبوب دم ہے محفل نو سجائے رکھنا آندیا بندا ویلا ہے۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ آیا نبی ته بهاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري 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 ٿي وئي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته جڏهن نبي جو نور اچي ويو، ساري جهان ۾ رنگ رچي ويو۔ جڏهن نبي جو نور اچي ويو، ساري جهان ۾ رنگ رچي ويو۔ هر ڪنهن جي دل ٺاري ٿي، هر ڪنهن جي دل ٺاري ٿي، هر ڪنهن جي دل ٺاري ٿي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته سيد جا ٿيا سڀئي سلامي، صدين جي وئي باغ رسامي، سيد جا ٿيا سڀئي سلامي، صدين جي وئي باغ رسامي۔ ضرب ظلم تي ڪاري ٿي وئي، ضرب ظلم تي ڪاري ٿي وئي، ضرب ظلم تي ڪاري ٿي وئي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي۔ آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته امر ڏٺو ٿئي شام جو ماريو۔ سبحان الله. امر ڏٺو ٿئي شام جو ماريو، ڳچيون ٿل جون اڇيون ڳاڙيون۔ امر ڏٺو ٿئي شام جو ماريو، ڳچيون ٿل جون اڇيون ڳاڙيون۔ نظر نزاڪت واري ٿي وئي نظر نزاڪت واري ٿي وئي نظر نزاڪت واري ٿي وئي آيو نبي ته بهاري ٿي وئي. گلڙن ۾ گلزاري ٿي وئي گلڙن ۾ گلڙن ۾ گلزاري ٿي وئي آيو نبي ته بهاري ٿي وئي آيو نبي ته دلبر جي ٿي دائي حليما کنيو محمد مائي حليما دلبر جي ٿي دائي حليما کنيو محمد مائي حليما ڀاڳن واري ڀلاري ٿي وئي ڀاڳن واري ڀلاري ٿي وئي ڀاڳن واري ڀلاري ٿي وئي آيو نبي ته بهاري ٿي وئي آيو نبي ته بهاري ٿي وئي. شاهن جو هي شاهه جو آيو، مير محمد مولا ملايو، مير محمد مولا ملايو. هن محفل جي مهتاري ٿي وئي، محفل جي مهتاري ٿي وئي، محفل جي مهتاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، گلڙن ۾ گلزاري ٿي وئي، آيو نبي ته بهاري ٿي وئي. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو دلبر ٻي شيء آ الله. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو دلبر ٻي شيء آ. ڀلي بجليون ڏين تجليون ڀلي بجليون ڏين تجليون جن به جهلڪاري ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو مرشد ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو سڄڻ ٻي شيء آ ڀلي بجليون ڏين تجليون جن به جهلڪاري ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر. مٺيون ٻوليون دنيا اندر ڪروڙن به ڪيون هونديون سائين مٺيون ٻوليون دنيا اندر ڪروڙن به ڪيون هونديون مگر محبوب مرشد جي مگر محبوب مٺڙي جي. گويا گفتار ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو رهبر ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر. کٿوريون کوڙ خوشبو ٿيون منهنجون عطر عنبر کان به الله کٿوريون کوڙ خوشبو منهنجون عطر عنبر کان به مگر پرين واري پسيني جو مگر سهڻي واري پسيني جي واه ٻي ڪا ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو سڄڻ ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو مرشد ٻي شيء آ ڀلي بجليون ڏين تجليون ڀلي بجليون ڏين تجليون جن به جهلڪار ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر بغل بلڪل ٿو ڀانيان. آهي معراج منهنجي لئه الله بدر بلڪل ٿو ڀانيان مان. آهي معراج منهنجي لئه بدر بلڪل ٿو ڀانيان مان. آهي معراج منهنجي لئه ڀلي ڪوئي ڪفر ڪوٺي ڀلي ڪوئي ڪفر ڪوٺي دلبر جو ديدار ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو سڄڻ ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر منهنجو رهبر ٻي شيء آ ڀلي بجليون ڏين تجليون جن به جهلڪار ٻي شيء آ الله سوين سهڻا دنيا ۾ پر. راهب حسين تنيو. سبحان الله. صلّي اللّٰه عليڪ يا يا رسول اللّٰه. وسلّم عليڪ يا حبيب اللّٰه. صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. سڪ ساڻ سدائين سار، سدائين سار، اللهم صل علا هي اللهم صل علا سڪ ساڻ سدائين سار، سدائين سار، اللهم صل علا هي اللهم صل علا. اللهم صل علا. هر هر چئي دل تار، هر هر چئي دل تار، اللهم صل علا هي اللهم صل علا. هن ورد ڦيرو ڀڃي تون ڪهڙي عامل ڏي ٿو وڃي تون، ڪهڙي عامل ڏي ٿو وڃي تون. تيري درد ڪتيان دا شان اتم، تيري ڪتيان دا ڪتڙي ۾ ٿي واوا، جڙ درد ڏي تے ستڙي پيغل ٿو پير انهان دي ۾ پيوا، جڙ وال انهي دا ڇڙ پيول تي دا حال گلي دا ٿيوا، جڙ هار هڪا رتي نه ڏيکي تي the باهه ڏوهي گم ڏيوا، جڙا لوڪ واکي دري ويٺا دا پئي مين صدق ڏنا تو ٿيوا، مسڪين محبت the وات اها جو منا حال ڪتي پي مين.